شەرقىي تۈركىستاندا داۋام قىلىۋاتقان زور كۆلەملىك سىياسىي باستۇرۇش ھەرىكىتى جەريانىدا خىتاي ھۆكۈمىتىنىڭ ئۇيغۇر تىلى ۋە ئۇيغۇر مەدەنىيىتىنى ئاساسلىق ھۇجۇم نىشانى قىلىۋاتقانلىقى كۆپلەپ مەلۇم بولغان ئىدى. يېقىندا خىتاي ھۆكۈمىتىنىڭ بۇ جەرياندا ئۇيغۇرلارغا چوشقا گۆشى يېگۈزۈشكە قانچىلىك زور كۈچ چىقارغانلىقى يەنىمۇ ئاشكارىلاندى. زىمىستان تورىنىڭ 14-ئاپرېلدىكى ماقالىسىدە كۆرسىتىلىشىچە، ئۇيغۇر دىيارىدا ئوقۇتقۇچىلىق قىلغان بىر خىتاي ھازىر بۇ جەرياندا جۇڭخۇا مەدەنىيىتى ئۆزلەشتۈرۈش نامىدا ئۇيغۇر ئوقۇغۇچىلارنى چوشقا گۆشى يېيىشكە رىغبەتلەندۈرۈشنىڭ ئەۋج ئالغانلىقىنى سۆزلەپ بەرگەن. بولۇپمۇ خىتايلارنىڭ تاۋۇز چاغىنىغا ئوخشاش كونا بايرام كۈنلىرى كەلگەندە، ئۇيغۇر ئوقۇغۇچىلارنىڭ چوشقا گۆشى ئېتىلگەن تاماقلارنى يېيىشى ۋەتەنپەرۋەرلىكنىڭ بىر تۈرلۈك مەزمۇنى قىلىنىدىكەن. شەرقىي تۈركىستاننىڭ جەنۇبىدا خىزمەت قىلغان بۇ خىتاي ئوقۇتقۇچى مۇنداق دېگەن: 2019-يىلى مايدا ئۇيغۇر ئوقۇغۇچىلارغا كوممۇنىزم ئىدىيىسىنى سىڭدۈرۈش ۋە خىتاي ئەنئەنىسىنى ئۆگىتىش ئۈچۈن مەخسۇس دەرس ئېچىلدى. بۇ كۇرستا ئۇيغۇر ئوقۇغۇچىلارغا ئۆز مەدەنىيەت ۋە ئەنئەنىسىنىڭ ئورنىنى خىتاي مەدەنىيىتىنىڭ ئېلىشى كېرەكلىكى ھەققىدە دەرس ئۆتۈلدى. ئۇيغۇرلارنىڭ نوپۇس يۆتكىگەنلىكى ئۈچۈنمۇ يىغىۋېلىش لاگېرىغا قامالغانلىقى ئوتتۇرىغا چىقتى. ئەركىن ئاسىيا رادىيوسىنىڭ خەۋەر قىلىشىچە، تېكەس ناھىيەسىدە قاسساپلىق قىلىۋاتقان بىر ئائىلە تىجارىتىنى غۇلجا شەھىرىدە داۋاملاشتۇرۇش ئۈچۈن 2010-يىللارنىڭ بېشىدا غۇلجا شەھىرىگە كۆچۈپ كەلگەن. 2017-يىلى شەرقىي تۈركىستاندا لاگېرلارغا ئادەم توپلاش باشلانغاندا، كۆچمە نوپۇستىكىلەر ئاساسلىق بىر نىشان بولغان. نەتىجىدە بۇ ئائىلىدىكى ئەر-ئايال بىرلىكتە لاگېرغا ئەكېتىلگەن. لاگېردىكى ئاتالمىش تەربىيەلەش ۋە تەكشۈرۈلۈش داۋامىدا ئائىلە ئايالى ئايگۈل تۇراخۇننىڭ قول تېلېفونى ئارقىلىق ئاتالمىش دىنىي ئەسەبىيلىك مەزمۇنىدىكى بىر ماتېرىيالنى بىر قانچە تونۇشلىرىغا يوللىغانلىقى مەلۇم بولغان. بۇ قىلمىش مىللىي بۆلگۈنچىلىككە قۇترىتىش ۋە دۆلەت بىخەتەرلىكىگە خەۋپ يەتكۈزۈش دەپ قارالغان. دائىرىلەر سوتسىز چىقىرىلغان بۇ ھۆكۈم ئارقىلىق ئايگۈل تۇراخۇننى 2019-يىلنىڭ بېشىدا 10 يىللىق قاماققا ھۆكۈم قىلغان. خىتاي تاشقى ئىشلار مىنىستىرلىكى ئامېرىكىنىڭ دۇنيا سەھىيە تەشكىلاتى مەبلەغنى توختاتقانلىقتىن قاتتىق ئەندىشە قىلغانلىقىنى ئېلان قىلدى. ئامېرىكا پىرېزىدېنتى دونالد ترامپ تۈنۈگۈن دۇنيا سەھىيە تەشكىلاتىنىڭ خىتاي ۋىرۇسنى دۇنياغا تارقىتىشتا ئېغىر مەسئۇلىيىتى بارلىقىنى ۋە بۇ تەشكىلاتنىڭ بۇ جەھەتتە دۇنيانى قايمۇقتۇرۇۋاتقانلىقىنى ئېيتقان ئىدى. ئۇ مۇنداق دېدى: بۈگۈن مەن ھۆكۈمىتىمنى دۇنيا سەھىيە تەشكىلاتىغا تەمىنلىگەن مەبلەغنى توختىتىشقا بۇيرۇۋاتىمەن. بۇ يەردە نېمە ئىش بولغانلىقىنى ھەممە ئادەم بىلىدۇ. ترامپ باياناتىدا يەنە دۆلىتىنىڭ دۇنيا سەھىيە تەشكىلاتىنى ھەر يىل 400-500 مىليون دوللار ئەتراپىدا مەبلەغ بىلەن تەمىنلەيدىغانلىقىنى، خىتاينىڭ بولسا 40 مىليون دوللار بىلەن تەمىنلەيدىغانلىقىنى كۆرسەتتى. يەنە بىر تەرەپتىن، ئىران تاشقى ئىشلار مىنىستىرى زەرىف ئامېرىكا پىرېزىدېنتى ترامپنىڭ دۇنيا سەھىيە تەشكىلاتىنىڭ مەبلىغىنى توختىتىش قارارىغا نارازىلىق ئىنكاسى قايتۇردى. ئامېرىكا دۆلەت ئىشلىرى كاتىپى مايك پومپېئو خىتاي كومپارتىيىسى مەركىزىي كومىتېتى تاشقى ئىشلار كومىتېتىنىڭ رەئىسى ياڭ جيېچى بىلەن تېلېفوندا سۆزلىشىپ، يېڭى تىپتىكى خىتاي ۋىرۇسى يۇقۇمىغا ئۈنۈملۈك تاقابىل تۇرۇش ئۈچۈن ئوچۇق-ئاشكارا بولۇشنى ۋە ھەمكارلىقنى تەكىتلىدى. ئامېرىكا دۆلەت ئىشلىرى كاتىپى باياناتچىسى مورگان ئورتاگوس پومپېئو ۋە ياڭنىڭ كۆرۈشۈشى توغرىسىدا يازما بايانات ئېلان قىلدى. باياناتتا ئېيتىلىشىچە، مىنىستىر پومپېئو كوۋىد-19 يۇقۇمىغا قارشى تۇرۇش ۋە كەلگۈسىدىكى تارقىلىشنىڭ ئالدىنى ئېلىش ئۈچۈن تولۇق ئاشكارىلىق ۋە ئۇچۇردىن ئورتاق بەھرىلىنىشنىڭ لازىملىقىنى تەكىتلىگەن. باياناتتا يەنە مۇنداق دېيىلدى: تەرەپلەر يۇقۇمنى تۈگىتىش، يەر شارىنىڭ ساغلاملىقى ۋە پاراۋانلىقىنى ئەسلىگە كەلتۈرۈشكە قوشۇلدى. فرانسىيە تاشقى ئىشلار مىنىستىرى لې درىئان خىتاي ۋىرۇس كىرىزىسىغا تاقابىل تۇرۇشتا دۇنيا سەھىيە تەشكىلاتىنىڭ فۇنكسىيەسىدە كەمتۈكلۈك بارلىقىنى كۆرسىتىپ، خەلقئارا ساغلاملىق ئۈچۈن يېڭى كۆپ تەرەپلىك ماسلاشتۇرۇش سىستېمىسى ئورنىتىشنى تەلەپ قىلدى. چارشەنبە كۈنى فرانسىيە كېڭەش پالاتاسى تاشقى ئىشلار كومىتېتىنىڭ ئىسپات ئاڭلاش يىغىنىدا لې درىئان مۇنداق دېدى: دۇنيا سەھىيە تەشكىلاتىنىڭ ھەرىكىتىدە ھەقىقەتەن ئىنكاس قايتۇرۇشقا تېگىشلىك رايونلار بار. مەسىلەن، بايقاش، بالدۇر ئاگاھلاندۇرۇش ۋە ئۇچۇر ئىگىلەش ۋە ئۆلچەم بەلگىلەش ئىقتىدارى قاتارلىقلار. لېكىن لې درىيان يەنە بۇنىڭ دۇنيا سەھىيە تەشكىلاتىنىڭ باشقۇرغۇچىسىنىڭ مەسئۇلىيىتى ئەمەسلىكىنى، بۇنىڭ ئورگان مەسئۇلىيىتى مەسىلىسى ئىكەنلىكىنى ئوتتۇرىغا قويدى. لې درىيان مۇنداق دېدى: نۆۋەتتىكى كىرىزىس ھەرقايسى دۆلەتلەرنىڭ ئاساسلىق خەلقئارالىق تەشكىلاتلارنىڭ رولى ۋە ئىقتىدارىنى قايتا تەكشۈرۈشكە يول قويۇشى كېرەك. گوللاندىيەدە 54 تۈركىيە پۇقراسى خىتاي ۋىرۇسىدا قازا قىلدى. تۈركىيەنىڭ گوللاندىيەدىكى باش ئەلچىسى شابان دىشلى بايانات ئېلان قىلىپ، مەملىكەت بويىچە 54 تۈركىيە پۇقراسىنىڭ خىتاي ۋىرۇسى يۇقۇمى سەۋەبلىك قازا قىلغانلىقىنى ئېيتتى. گوللاندىيەدە 400 مىڭدىن ئارتۇق تۈرك ياشايدۇ. يەنە بىر تەرەپتىن، گوللاندىيەدە خىتاي ۋىرۇسى بىمارلىرىنىڭ سانى يېقىنقى 24 سائەت ئىچىدە 734 كىشى ئېشىپ، 28153كە يەتكەن. 189 ئادەم قازا قىلغاندىن كېيىن، قازا قىلغۇچىلارنىڭ سانى 3134كە چىققان.